وي اكزاكتومون هادشي اللي كاين. ماشي غير في اللي بحال دابا هكا انت كتبغي تنقب شي حاجه ولا شي حاجه بحال هكا. لا القضيه لا ما انا في الليل انا ما كنبغيش ناكل اللحم في الليل. لا انا اللحم ناكلها علاش؟ لان جي نابيتود اولي انا جو فوتوغرافي دي روغار لي شوز كو جيم وكان جو لي ميموريز جو لي زوبلي با. اكزاكتومون. الصباح غنت شفت الثلاجه قلت بولي خديت كبده كليتها عجبتني عجباتك؟ وي غزال الكبده كتصوبها مخيره. تياب السلام عليكم مروه. وي تياب غزال عندها الطياب غزال. صافي السلام عليكم. انت كنت تجي تخدم. ميرسي مروه شكرا ميرسي سي جونتي تو جونتي ظريفه. وميما صافا السلام عليكم كي دايره تو فا بيان. بون سواري. اش من مدينه نتوما كل واحد يقول لنا المدينه ديالو. وعليكم السلام فاتي. صافا تمام الحمد لله ميرسي بوكو. الحمد لله vous allez bien كلشي لاباس. كاين شي صاد في فوتر فيل؟ حنا فاس 46 دوغري. وي بيان سور مروه مرحبا بك بيان سور. tu es de quelle ville؟ وي فاتي مرحبا بك. لا قلت لك زعما واخا انت من هولندا زعما من فيل في المغرب. وي ميرسي أميمة tout le monde va bien sûr. j'espère que toi aussi. وي فاني مرحبا بك. الناس ديال فرنسا وليني دو كيل فيل او ماروك. وي مروه مرحبا بك بيان سور. طنجة باردة ولا سخونة؟ فاتي مرحبا بك. طنجة لا فخوا لو فخوا لا بلوي. بون وميم عندكم il fait froid et il pleut vraiment c'est. السلام عليكم خديجة صافا. وي فاطمة مرحبا بك. فاطمة من أكادير مرحبا بك بيان سور. كلشي مرحبا به. اللي بغا يطلع ولا شي حاجة يصيفط يقولها لي نطلعو. مرحبا بكم. Aujourd'hui à Fès il a fait combien de degrés؟ 48 le matin. 48 le matin 48 اليوم. فيها شويش ديال الريح فاين اكزاكتومون. في طنجة كاين شي شويه ديال الريح. بس عداتكم حنا راه الصهود ما خرجنا من كليماتيزورات فما كنمشيو باسكو سي امبوسيبل. 48 ديال الدرجه ما يمكنش تحرك صافي مشيتي. تحرق بحال شي فامبير. السلام عليكم شاكيري. j'espère que vous allez bien كلشي va bien. تنتينا فاتي طنجة. وي غزالة عاد اليوم كانوا عندي الناس ديال طنجة بيان سور. غزالة طنجة الناس ديال طنجة عاد اليوم كانوا عندي. نشوف هاي القصع. حنا جمعنا الله على القصعة كسكسو. معنا خي حمزة الله عليه. معنا هاد الغزالة هادي هي جات اليوم. هاد الغزالة ديالنا حصلات اليوم. هنيا. واش كتسمعوا له؟ حنا جمعنا الله على القصعة كسكسو. معنا خي حمزة الله عليه. معنا هاد الغزالة. واش سمعتيو هادشي اللي طلقت؟ سمعتيوني كنهضر في ديك الفيديو ولا ما سمعتيونيش؟ السلام عليكم نادية الحمد لله ميرسي. نورا السلام عليكم. Est-ce que vous avez entendu la vidéo quand je parlais dans la vidéo? Oui. Donc vous avez entendu quand je parlais dans la vidéo. Non, vous m'entendez. أنا كتسمعوني أنا bien sûr. ولكن في لا فيديو فاش طلقتها واش سمعتيو شنو كنقول فاش حط السكسو وداكشي؟ شوفوا دابا هاد لا فيديو واش غتسمعوها. شوفوها.
السلام عليكم. فوالا كنيزه راه كملنا لها المسائل، صوبنا لي زاباري. كنيزه راه مازال صغيره زوينه تبارك الله وكلشي. السنين جات شي حمله حيداتهم، دابا صوبنا لها لي زاباري. كنهضر مع لا فيديو، كتسمعوني كنهضر مع لا فيديو ولا لي زاباري ديالها. كملنا لها التريتمون. هاهي لاباري الاولى اللي صوبنا لها، هاك ركبيها كنيزه. هاي كتمشي لها ديريكت، عارفه على السيستم ديالها دابا، راه عرفات على السيستم ديالها كنزه. هاي لاباري الاخرى فليكسيبل حتى هي. هذيك كنزه مسكينه صوبناها لي زاباري كتنضم فرحات خيره والله انا فيها مسكينه صوتي فرحات. صحه وراحه كنزه. هاي لاباري ان شاء الله لي زاباري ديالها زويونين، جاو معاها زويونين. حاولنا ماكسيموم ما نبينولهاش ديك اللي كيجي باين. أميمة كون جو بارل أون ميم طون تو أونطون. انا السنينه تبويض، من بعد نديرو لها لي فاسيت، واحد 4 ولا 5 ديال لي فاسيت. بحال هذيك الساعه عاد تكمل المسائل. دابا راه ما دايره لا ماكياج لا حتى شي حاجه. كنزه راه ما دايره حتى شي حاجه، عاد دير الماكياج مع مسيدي وديك الشيء. تصيفطنا شي تصويره نوريها لكم حتى هي، تكون ماكيه ناضيه. شكرا ربي يخليك، وما شاء الله خدمته زوينه وغزاله والناس كلها متبعاه، ويعني اللي كيجي ربي ما تيخيبوش خدمته غزاله. مرحبا بك اختي، كنت تسالي مسكينه كنزه لا اله الا الله. السلام عليكم. فوالا كنيزه راه كملنا لها المسائل، صوبنا لي زاباري. دابا كنتيو كتسمعوني يا مروه كنتيو كتسمعوني اون ميم طون الفيديو مطلوق، اون ميم طون كتسمعوني كنهضر. بحال نعرف بحال نطلق لكم دوطخ فيديو. cinq sur 5 c'est super. donc شكون الباز؟ وي درت ليها اختي مريم. السلام عليكم اختي مريم. واخا فاطمه الزهراء je vais répondre mais pas maintenant. je peux pas فاطمه الزهراء. non je vais te répondre Inch'Allah. je vais te répondre et si tu veux monter en live مرحبا بك. Je vais pas. وي السلام عليكم. انتينا مازال صغيره واقيلا. الدراري اللي مازالين صغار بلا ما يطلعوا معانا. حنا كاينين اختي في فاس اختي مروه. نو طلعي فاطمه الزهراء بيان سور. الو وعليكم السلام. وي خيتي ديزولي عندي ان لايف بلاتي شي شويه عيطي لي مع شي ساعه المكان عيطي لي. مرحبا بك مرحبا بك اخيتي. Oui, je vais te répondre. Maintenant, je me rappelle exactement de ton... Je vais te répondre, Kheti. Marhaba bik. Avec plaisir. Oui, marhaba bik, Fatem Zara. Tu es de quelle ville exactement? Pour le dentaire, le flexible, c'est ou non? Oui, les flexibles, c'est des appareils flexibles. Il y a les appareils stériles et des appareils qu'on met qui sont flexibles. C'est comme des gens flexibles. Omaima. Je ne sais pas pourquoi mes dents paraissent très très jaunes. Normalement, les gens qui carbonés, Karim, tu as une très très belle la caméra, ils ne sont pas du tout photogéniques. Mais directement, ils sont meilleurs. Oui, مرحبا بك فاطمه الزهراء. Tu es de Casablanca, ravi, bien sûr. وي نطلعك اخويا تقرا القران، مي ماشي دابا. حنا تاعنا كنبغيو القران. دابا نطلعك في شي وقيته اللي دابا راه بحال تنديو الاجر اون ميم طون. حتى دابا راه الناس تنهضروا على سنيناتهم وكنتواجبوا معاهم، ماشي الوقت ديال القران. وي دالا بغيتي تطلعي دالا جو بونس. سلام. وعليكم السلام ورحمة الله. أنا متبعك أخاي من إسبانيا. مرحبا بك. وكنت صيفط لك في الخاص على كنت باغية نعمل لي فاسيت بحال اللي عملت ندى حسي. وي كنت صيفط لكم وما جاوبتونيش. بغيت نعرف إلى مدينة نتوما
شحال د الوقت، حيت انا في اسبانيا وغادي نجي للمغرب، وختي نجي عندكم مثلا نكون عامله البروغرام كامل باش نجي ديريكتومون. واش غير مره واحده واحد السيسيون نقدر تعمل لي كل شيء، ولا محتاجه بزاف د الوقت؟ وي خيتي بحال دابا اللي بغي على حسب واش بغيتي لي فاسيت كومبوزيت، نورمالمون خصك 2 جور معانا، ما خصكش بزاف ديال الوقت. انا ما عرفتش ديفيرنسيا. لا ديفيرونس خصك دابا شنو ديري نورمالمون في واتساب، تصيفط لي لا فوتو ديال سنانك في واتساب ياك، وديك الساعات تعيطي لي ديريكتومون في واتساب، ماشي ميساج، حيت عندي لي ميساج بزاف ما كنعرفش شكون اللي جا وشكون اللي، يعني كتعيطي لي في واتساب، كندخل كنشوف لك لا فوتو د سنانك، وديك الساعه كنتواجد معاك، كنقول لك فوقاش تجي ونعطيك الغونديفو على حسب الوقت ديالك وديك الشيء. مرحبا بك. واخا شكرا شكرا. انا ما عرفتش النمره ديال الواتساب. نعم النمره ديال الواتساب ديك الساعه خلي لي النمره ديال الواتساب عافاك. واخا انا راه كاينه في البروفيل، كاينه في البروفيل. وي مرحبا. شدني شداني. انا نخلي لكم اون ديريكتومون نمره الواتساب، سي با غراف، انا نخليها لكم كوم سي بروفيسيونيل، سي با غراف، انا نكتبو لكم هنا. يلا سلامة سلامة. فوالا ميرسي. فوالا لو نيميرو ديال الواتساب. لي زونفون مسكان كيكونوا مازالين ما ناعسين، كيشوفوا لي بورطابل، كيشوفوا وسطهم رجال كيهضروا كيتخلعوا، رجال عندهم اللحيه وبورطابل وجالس مع ماماه كان ترونكيل، وانا نبان له في البورطابل باللحيه خارج هكا. قال هذا شي غول ولا شي مصيبه، تخلعنا عندك ما دير. Donc c'est bien pour être très très facile. الناس اللي بغاو ياخذوا هذا ils peuvent directement passer sur le WhatsApp. mais اللي عنده شي سؤال محدد ولا شي حاجه هو. La meilleure qualité des facettes, ça va dépendre de la denture. Parfois راه ما يصلحوكش لي فاسيت، على حسب كل واحد وشنو كيصلحوا له بيان سور. وعليكم السلام ياسين. شي ديديكاس حفصه، مرحبا بك. Oui, bien sûr, on pose les appareils dentaires, Soukaina. Je viens de montrer la dernière personne à qui j'ai posé un appareil dentaire. Je vais vous montrer. C'est Kenza, c'est une fille très très gentille. Pskina, elle avait des appareils dentaires qui n'étaient pas trop adaptés, trop bien adaptés. Voilà, Anna Douz, vous entendez كتسمعوا ولا لا؟ J'entends mal. Merci Fatem Zahra. Fatem Zahra, واش كتسمعوا ولا كتسمعوش؟ انا جو في vous mettre une autre vidéo bien sûr. ندير لكم une autre vidéo بحال دابا. ندير لكم هادي سي دي فاسيت كومبوزيت.
هاد البنت شو كي كانت comment elle était. Oui, Sarah, moi j'entends mal, je sais pas pourquoi j'entends mal les vidéos. Pour la vidéo, il n'y a pas de son. C'est exact. Ah, je vais pas arrêter le partage. Il n'y a pas de son pour la vidéo. Oui, oui. Je vais régler ça après, bien sûr. Non, je ne sais pas pourquoi, enfin, quand je partage la vidéo, je fais le son. Normalement, ça تكون فيها du son. عادي فيها le son. هادي واش فيها le son. سمعتيو؟ Vous entendez maintenant. دابا كتسمعوا. Il faut que je règle ça. Le partage normalement qui est très facile. Je ne sais pas pourquoi. Bonsoir. Bonsoir. Vous allez Ça bien? va, vous allez bien, alhamdoulilah, et toi? Ça va, alhamdoulilah. Il fait très très nuit chez vous. Plus que nous. Ah, il n'y a pas de lumière. Je vais l'allumer tout de suite. Alors, en fait, Anna, normalement, je t'ai envoyé بزاف ديال les messages et tu répondais pas, c'est normal avec كاع داكشي اللي كيوصلك. Il n'y a Oui. pas que moi. مرحبا بك. أنا نوريك سناني وقول لي qu'est-ce que tu en penses. Ok, d'accord. Oui. Essaie de mordre sur tes molaires. Normal. Ah. Sans pas تخرجيهم. Non, عضي normalement. على راسك. Relax. أنا عادة relax ça, normal. Relax. ها. Là, maintenant, tu fais un effort. Tu fais comme ça. Ok. Non, fais comme ça, sur tes molaires. Ok. Avant ta Normal, langue. ok. Comme ça, comme ça. Reste Ok. comme ça. عندك des petits diastèmes, ياك. عندك فليجات شي شوية صغار. Ouais. Oui. Ouais, oui. ouais, ouais. Tu veux quel résultat زعما ton imagination. C'est ما quoi ton يبقاش عندي ما imagination? يبقاش عندي هذاك ليسباس اللي كاين. Ah, les petits diastèmes, الفلاجي. Exactement. يعني tu veux garder زعما ta denture, tu veux la garder. Sauf تحيدها الفلجة وصافي. Exactement, juste pour avoir un sourire زوين وصافي حسن من هكا. واش tu veux بغيتي تحيدي الفلاجي كاع كلهم ولا تحيدي غير فلجة وحدة د الوسط؟ انا ديجا شفت عندك دي فيديو اللي عجبني الريزولتا. En fait, je vais t'envoyer un message sur WhatsApp avec زعما le résultat اللي بغيت تقول لي واش c'est possible ولا لا. Ah, bien sûr. Ou, qu'est-ce que tu vas faire? Tu vas m'appeler en même temps sur WhatsApp. Comme Ok. ça, il te le message d'hier. Ça marche, OK. Et comment tu t'appelles? نكمزيوني نحتو. Merci beaucoup. Je m'appelle Fatem Zahra Fatem Zahra, tu es de quelle ville? de Casablanca. ايوا نزل كازا ظريفين. عمر هذا Merci مرحبا beaucoup. بك الله فاطمة. يخليك. Merci, c'est très gentil. Safi, dans tous les cas, je vais t'envoyer un message sur WhatsApp ونعيط لك comme ça تعرفني. اوكي مرحبا بك فاطمة الزهراء. داكور. Merci مرحبا بك. beaucoup. Bonne soirée. Allez, bye bye, bonne soirée, merci. Bye bye. Oui, aujourd'hui, ما فهمتش شنو واقع. بغيت نوريكم des cas ou des vidéos très très intéressantes.
Ça فاش كندير peut-être qu'il faut pas parler يمكن ما خصنيش نهضر. ما سمعتيش القرطاس. Vous entendez ce que je dis dans la vidéo. Wa alaykoum salam. Oui, oui, oui. Et il faut que je m'améliore, faire les lives parce que c'est tellement bien fait qu'il faut vraiment avoir une formation. Oui, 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 exactement. Wesh, quand vous voyez les vidéos, c'est pas grave, d'accord. Mais est-ce que vous m'entendez parler en même temps quand je mets par exemple, une vidéo? Si vous entendez pas le son, comme ça, vous allez m'entendre. Moi, vous allez m'entendre pour vous expliquer directement, au lieu que la vidéo parle. Voilà, je parle. Maintenant, vous m'entendez. Vous n'entendez pas la vidéo et vous m'entendez. Vous entendez la vidéo ou moi? la vidéo ولا أنا؟ وي فهمت وي. ولكن ما عرفتش واش أنا ولا لا فيديو. لو كلشي كيقول وي. Et vous m'entendez moi. وي دابا عاد تفاهمنا. حيت كتقولوا لي وي ما عرفتش شكون أنا حيت دابا راه جو سوي بحال وي سي بيان. سي سوبر دونك جو فوز اكسبليك. هذه سي ان كا ديال لي فاسيت كومبوزيت. انا نوريكم كي كانت كي ولات. مرحبا يسرا. سي سوبر. شتيو هذه ظريفه منى الله يعمرها دار. هذه هاد البنيته ظريفه راه ماشي كنقول لكم ظريفه عاد جات عندي صوب السنان. ولكن سبحان الله العظيم كاين شي ناس غزالين يعني كتبارطاجي وتصور شي واحد كيتبارطاجي معاه لو سوغيغ ديالو بدلتي له راه كيبقى لك السوفونير عندك في دماغك. راه انت ماشي ماكينه. راه كيرجع واحد العلاقه كترجع واحد الاحساس. راه كتبارطاجي بزاف د المسائل. كيرجع فيه المحبه وفيه الضوء. فهمتيوني يعني سي تري تري فور كوم سونتيمون. عقلتي على هذه شوفوها كي كانت. انا نوريكم كي كانت. منى مسكينه ظريفه لا عمرها دار يمكن دابا في مولاي عبد السلام في هاي مشات شو سميتو. ها هي كي كانت منى. ها هي كي كانت. شو لا ديفيرونس. اي حاجه فاطمه الزهراء فيها لي زيفي سيكوندير سي نورمال. كان ديكالاج وخليت لها لو ميم ستيل. فهمتيني شنو بغيت نقول لك. خليت لها لو ميم ستيل وصوبت لها المسائل.
Les softly, et dis-moi s'il te plaît, et sans indiscrétion de ma part, c'est quoi la différence entre ce que tu fais et ce que les autres dentistes font à des prix plus chers? Anna, ce que je fais, Anna, je rentre pas dans le domaine des chirurgiens dentistes. Je fais pas les trucs que font les chirurgiens dentistes. Anna, c'est des facettes composites. Moi, on travaille essentiellement avec les chirurgiens dentistes. Donc, je fabrique et je sculpte les prothèses fixes, les prothèses amovibles, les prothèses. Moi, je suis pas chirurgien dentiste, je suis prothésiste dentaire. J'ai un laboratoire dentaire, bien sûr. Je fabrique des prothèses, mais bien sûr, je m'améliore à fur et à mesure. Je gagne du terrain en proposant à des chirurgiens dentistes de l'étranger, de France et tout. Maintenant, il y a 2 chirurgiens dentistes en France qui travaillent avec moi. Donc, à fur et à mesure, je propage mon art. Mais parfois, bien sûr, il y a des gens qui viennent directement faire des snap smile ou des petites prothèses ou quelque chose comme ça. Mais je ne fais pas les soins et je ne suis pas arracheur dentaire. Donc, il faut comprendre exactement mon métier. Je ne fais pas de l'ombre. Je ne fais pas d'ombre sur le métier de la chirurgie dentaire. Au contraire, je sais très très bien. Au contraire, je lui donne beaucoup plus de relief. Aussi, je suis peintre et je suis sculpteur. J'aime la peinture, je viens de commencer dans la peinture. Et bien sûr, la sculpture, ça fait 20 ans que je sculpte. Mais la peinture, j'adore maintenant. Il me faut que du temps, un peu de temps et beaucoup de relaxation et de concentration et de prière, bien sûr. J'adore la prière. J'adore la piété. J'adore les gens pieux. J'adore la sainteté. Je suis un fan de sainteté. Oui, je peux partager avec vous mes tableaux. J'en ai pas beaucoup pour le moment, mais j'en ai, bien sûr, je vais partager avec toi, avec vous une prochaine fois mes tableaux. Et j'ai beaucoup d'inspiration, je peux faire beaucoup de choses, mais le problème, c'est que il y a que 24 heures dans une journée. Mais l'essentiel, les plus beaux tableaux que je fais, c'est la sculpture des, des, des prothèses que je fabrique chaque jour, que je ne peux pas photographier une par une, c'est impossible. Sinon, il me faut tout un staff de scénaristes, sinon ça va être, ça va être un studio de cinéma, ça va plus être, ça va, le laboratoire dentaire ne sera plus à jour. Oui, Khiti, on est à Fès. Non, c'est pas le résultat, Sophia. Voilà le résultat. Voilà le résultat. Merci beaucoup, Fatem Zala. C'est gentil. Alaykoum salam, Sana. Maroc, salam. Merci beaucoup, Fatem Zara. Oui, Salah, pour les gens qui ont une malformation, c'est possible de dépanner avec les facettes composites. Oui, Jad Chaïb. Oui, Kheti. Je ne sais pas exactement. وي خيتي شنو بغيتي تعرفي لو بغيتي تعرفي شي حاجه ولا هذا سوليني هنا ديريكتومون احسن. وعليكم السلام ورحمه الله تعالى وبركاته.
Donc voilà, je partage encore avec vous. C'est intéressant. اللي بغى شي واحد il a une petite question شي حاجه خفيفه يطلع il la pose, c'est pas grave. C'est pas grave اللي كان عنده شي حاجه خفيفه. ديزولي ما كنبغيش نطلع اللي ما كنعرفش باسكو je veux pas avoir de mauvaises surprises. خصك ديجا بحال نطلعك خصني نحس بك نشوفك ونحس بك بلا اوريجينال. علاش اوريجينال؟ حيت فاش بعد كنطلع اي واحد كيصيفط لي اون انفيتاسيون كنطلعو كيصدق ماشي اوريجينال، اما دري صغير اما بنت هذا، اما شي واحد باغي يقول لنا شي حاجه يبقى يحمق علينا. حنا اوني دي بيرسون اللي خصنا نفيدو، جينا لهنا بحال نتفادو ناخذو من عند الناس، من عند الناس الطيبين والزويونين ونزيدوهم حتى حنا، ما جيناش بحال نبقاو نتوهموا ولا هذا. فهمتي شنو بغيت نقول لك؟ ولا ندابزوا ولا جينا حيت ما عندنا الوقت، عندنا ما يدار. يعني ما نجيوش هنا بحال نضيعوا وقتنا ولا نبقاو نهضروا ولا نبينوا شي حاجه ما عندناش ولا نبقاو نفتخروا ولا نبقاو هذا. من تواضع عند الله رفعه. يعني علاش دابا خصني حتى الواحد يهضر معايا يكتب لي ونكتب له ونتواجد معاه ونشوف طريقه الكتابه ديالو والمحبه كي داير ظريف. وعليكم السلام افنان لابيل، كي دايره اخيتي؟ امور هانيه. يعني نعرفوا فاش كنعرفوا ديك الساعه صافي كان كيقول لي طلعني ولا كيطلع كنطلعوا. ديك الساعه ما عنديش مشكل، ديك الساعه كنعرفوه هو فري. ديك الساعه هو تيتسمى فري، كيتسمى فري اوتوماتيكمون انا كنطلعو كنعرفو فري. بحال دابا هكا يجي ما كنعرفوش ويطلع يقول لي اسكو جو بو كدا شي حاجه هذا بحال يطلع يكون فري، ما نعرفو شنو يخرج للناس بحال شي غول يهضر شي هضره ولا يخسر الهضره ولا راه حشومه. الواحد ما خصوش يتخبى ديغيغ هذا لي ريزو سوسيو. هو في الحقيقه ظريف كتجبرو بحال شحال من واحد كيبقى يهضر هضره كتلاقاه في الزنقه كيرجع بحال شي. الله يهديكم. يعني الواحد خصو يكون يعرف راسو شنو كيدير. هادي واحد البنيته راه صوبت لها النص من هاد الجهه ونص من هاد الجهه. فهمتيوني؟ جاوبنا الله يرضي عليك. علاش انت طبيب ديال السنان سنانك صفرين؟ انا ماشي طبيب، انا بروتيزيست دونتير. انا كتظن لي الكاميرا عاد كانت واحد البنت ظريفه قبيله بنت طنجه قالت لي شو كريم سنانك غزالين. انا ما عارف عندي شي مشكل مع الكاميرا، فهمتيني؟ الناس اللي قربتي لهم غيجيوك زوينين غيعجبوك وبويض. دابا ايمان باينه بنت بعقلها، يعني شي واحد بعقلو يطلع باين بعقلو، البروفيل اللي كيكون بعقلو راه باين، راه كيكون واضح. او البروفيل اللي كيكون بعقلو، البروفيل اللي ما كيكونش بعقلو راه باين. وي خويا ديدا با سون بريفي، هادشي سا دي با اون بوبليك. لي فاسيت واش تقدر سنينات كبار دير ليهم اون فورم وحده اخرى صغار على كيف كانوا؟ وي بيان سور تقدر، بيان سور تقدر. حتى فاش تبغي تطلعي معانا ولا تصيفطي لي في واتساب ولا هذا مرحبا بك. بحال نقول لك نبارطاجيو انا وياك لي فيغيتابل رونسينيومون، لي رونسينيومون اوريجينال. وي خويا ديدا اللي بغيتي هاد لو كوميرس انا جو سوي با انتريسي، راك عارفني انا ما يعني جو في با شونجي دو فيل ولا ديجا راه جونفيزاج d'ouvrir ان شاء الله dans un mois ولا هذا في المحمديه d'avoir c'est essentiellement pour être près de la mer, c'est pas essentiellement pour gagner plus d'argent ولا ما بغيتش نمشي للمحمديه ولا كازا بحال نزيد نربح الفلوس ولا بحال ندير المراير ولا هذا. بغيت نكونوا قدام البحر بحال نتانسبيرا بحال الرسم بحال نتروحن بحال نشم الهواء بحال ناكل الكروفيت نعم سيدي بحال نسبح الله تعالى بحال نعوم في البحر بحال ندخل في وسط البحر بالباطو بحال ندير جيت سكي. على شي غنطلع ماشي بحال حيت سما خشبه ولا الحمد لله انا فين ما جيت في اي مدينه في العالم الناس غيجيو عندي. علاش؟ حيت كنعرف الطريقه وكندير داكشي من قلبي وكنرسم للواحد شي حاجه في سناناتو سناب سمايل ولا لي فاسيت اللي فاش غيضحك يحس بسوغيغ دو شارم يقول لي
كريم انت اوريجينال. يعني كتبقى ديال اوريجينال، كيبقى ديما اوريجينال طريقته في حقيقته في اي حاجه. وي اختي هاجر، وي خويا صافا مزيان. حاول راح الماسك. لا ما تخلعوش ما لا تخلعوش. ما جيب مزيان، تستافدي من الوقت. هكا كيعجبني انا الواحد يكون راه الصاد متنا راه مكناس فوق شويه. مكناس. انتوما حتى حنا اختي يا خويا روينه. يلا جيت من طنجه شنقول لك والله الا طنجه جنه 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 مقارنه مع مكناس. ويلي ويلي ويلي. ان شاء الله مرحبا بك. لا لا خصك. المهم شوف انا بغيت نقول لك واحد المشكل عندي، لحقاش صيفط لك بخيفي واقيلا عندك صوبت لها ميساج ما رديتيش البال. مرحبا. المشكل هو عندي بحال عندي فهمتي، عندي بحال مشكل في لاموشوار ولا ما عرفتش، عندي سنان شويه مايلين وتنبغي زعما نقادهم، ما عرفتش شنو خصني ندير. عندك مايلين اغوش ولا ادروات؟ هو بحال اغوش هكا واحد شي غاديين ماشي شادين الطريق لحد السوالم. هاد السؤال مايلين هكا مايلين لهاد الجهه. فهمتك. دابا شنو خصك ديري في هاد لوكا؟ خصك تصيفط لي غير لا فوت باغ، ولكن لي باغ ما قداو ليا والو. لي باغ. انا نعطيك بونافي، انا جو سوي با شيروجين دونتيست بحال نعطيك ان برونوستيك ولا هذا. انا دابا راه تعامليني بحال شي واحد قلت له شو سنينتي، واش عجبوك ولا ماشي عجبوك. يعني بالنسبه لا بروفيسيون ديالي راه نعطيك نظريه، تصيفط لي لا فوتو ديال سنانك حيت دابا عندك شويه الظلام ياك مع دايره دانون وجمعها ما تزيدش ما يبان والو. كيفي حسن نصيفط لك كيفي حسن. مرحبا بك. يعني اوتوماتيكمون تصيفط لي وتعيطي لي في واتساب. عيطي لي ماشي في هذا، عتعيطي لي في واتساب. فاش تصيفطي لي عيطي لي بحال نواجبك، حيت كيطلعوا لي ميساج ما كنعرفش شكون. اون ميم طون راه انت النمره ديالك في لاباج، حط النمره ديالك راه حاطه في لاباج بيان سور. اون ميم طون انا عقلت دابا على المسائل. تقولي لي تبقي لي الهضره، تقولي انا اللي طلعت معاك في اللايف اخي كريم، فهمتيني. انا دابا عقلت على نصيفط لك ميساج دابا نقول لك انا هاجر من مكناس دابا مرحبا بك بيان سور. مرحبا بالناس. شكرا بزاف. لا لا يخليك. مرحبا بك. شكرا. لا لا يخليك خويا، شكرا بزاف. وي دابا لي باغ قادين يقادوا لي دون، ولكن ما غاديش يقادوا لا ماشوار. اكزاكتومون. لي باغ دابا سي انا لي باغ اختكم خصهم نقا بزاف، خصهم عرفتي بوكو دو بروبروتي. خصهم الواحد يكون نقي بلي باغ، يكون كيحك سنانو بزاف، حيت هما كيفافورازيو كيسهلوا المشاكل. يعني كيديروا المشاكل. هما لي باغ كيفافوريز لي باغ يفافوريز السوسه وداكشي. كتزيد هذه واعره زهره. تقول له قول لي هاجر من مكناس اللي كنت دايره دانون. والله الا واعره هذه. والله الا صوفيا قالت قراي صوفيا. اخي انا سناني نقيين الله يهديك. انا راه عرفت شحال من برودوي عندي راه كيبانوا هكا. راه سناني نقيين، سناني راه غزالين. انا بويض سناني. دابا انت ما عارف ما شفتينيش ديريكتومون. انت اختي فريده. انا زعما اللي كنتي بنيتك كتقوليها بنيتك زوينه، انا راه قلتها لك. اللي كنتي كتقوليها بشي طريقه زعما ديال هذا اختي ما عندكش علاش. انا اصلا نبغي لك غير الخير، ونبغي سنياتك يكونوا زوينين، نبغيك تكوني انت بخير، نبغي لك غير الخير زعما. ما اصلا ولي جبت هاد الظروف راه نتهلا فيك، نصوب لك تنتينا، فهمتني. الواحد خصو يكون قلبه زوين، يبغي الخير للناس. واللي يبغي يدير شي نصيحه ما يقولهاش بهذه الطريقه، فهمتيني. راه ماشي غير السوشيال ميديا راه نتوما كتكتبوا طق راه صافي. راه الملائكه كيشوفوا كلشي كيشوف. بقاش شحالكم بلا راه نتوما كتكتبوا صافي راه تهرب. دابا كون كنتي انت فريده قدامي تقدي تقولي هاد الهضره، كون راه ما تقديش تزعزعي، تحشمي وديري هكا زعما تبقى فيك هذا الهضره. والله ما تقدي تهضري. تحسي براسك بالحقيقه ديالك، تحسي بها كي دايره، فهمتيني. ما تقديش، فهمتيني. يعني دابا تخبعتي مور هادشي بحال تقولي، يعني ماشي شجاعه. كوني شجاعه يا اختاه.
Oui, اختي Sarah, si vous avez 13 ans, c'est pas chez nous où vous aurez un conseil. الثمن على حسب بيان سور النصيحة أمام الملأ فضيحة. وأنا عارف أنا أختي راه عايش في السنان واش عاد جيت أنا عندي كلشي بغيت ندير لو ديرني هوليود سمايل ديال 2021 نديرو فهمتيني. عاد تجي تقولي لي أنت نصوب سناني ولا هذا فهمتيني. أنا عارف شنو كندير. Pour les malformations, ça va dépendre des malformations, bien sûr. وي خاي بالمير كتفكر اخويا عيف لي كيف واي ولي ربح الفلوس هذا دير شي كيف بواي مي سي فغي سناني كيبانو صفرا هاد النهار الزعفران زعما تيبانو صفرا عيقو كاع كنقلب وي خيتي سيليا شنو بغيتي تعرفي بالضبط؟ وي ولاني قلتيها بواحد الطريقه شي شويه ماشي مشكله فريده ماشي مشكل. مسامح كريم الله يسامح ماشي مشكل حنا تصالحنا ماشي مشكل. وي خيتي في محمديه ولا في بوزنيقه؟ خصني شويه الوقت فهمتيني. خصني شي شويه الوقت ان شاء الله. خص يكون عندي شي شويه الوقت نجبر كيفاش نتحرك وكيفاش. دابا راه غدا راه ماشي لبوزنيقه بعدا. دابا تبعوا لي فيديو داكشي نمشيو نتبحروا في بوزنيقه. اخويا بالمير كتفكر عيا في لي بوبليسيتي ولي كيفاي كيطلع لنا الكونط كيدير لنا كيدفع لنا. جمعهم اخويا بالمير جمعهم اتفق معاهم دير معاهم الفلتر والله لا الفلتر انا نبدل الفلتر. برافو عليك. الفلتر مبينهم صفر والله لا برافو عليك. انا شي حاجه كنقول لا ماشي هذا عندك اصاحبي. ويلي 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 ماشي هذا شي شويه. غنبدل الفلتر اخاي. هاد الفلترات ما كنعرفهمش انا الحقيقه نكذب عليك. هذا زويون لا كحل بزاف. سوبر هذا شي شويه عادي كحل. فلترات عيانين عجبني حتى شي واحد انا بعدا. شكرا خيتي. انتينا اختي انتينا جزائريه ياك؟ مرحبا بك. سمحوا لي الدراري اللي ما كنطلعش خصني نعرفكم قبل. لا راه لورا ولا سؤال لا تمل لا المده شحال تيبقى وراه من حقك لكن الا بغيتي والا كان ممكن. وي اختي لورا شنو طلعي معايا نواجهك. طلعي انا صيفط لك انفيتاسيون. يلا طلعي هضري. يلا ما تبينيش وجهك ما بغيتيش تبيني. حنا خصنا نعرفوا الافكار ديالك. وعليكم السلام. بلا فلتر هكا حسن ياك. لا فلتر ما عندي فلتر واخا ما كنبانش فري عادي ما عنديش مشكل. وي مرحبا بالناس ديال الجزائر. وي خيتي ميمي شوب كي دايره ما عرفتكش بالضبط في لو نيم ديالك ولاني نورمالمون نكون كنعرفك حيت ما كيتلفوا لي شو سميت. نورمالمون غنكون نورمالمون الطريقه ديالك ديال الهضره نورمالمون نكون كنعرفك. ماشي على الرجال والعيالات. شنو غادي تقول لي اخي حميد شنو باش غنستافدوا وما كنعرفوكش بزاف فهمتيني. خصك تقول لي شنو السؤال شنو بغيتي تعرف شنو بغيتي تطلع وصافي فهمتيني. ما عرفتش شنو باغي شنو الهدف ديالك طلبها مني انت. شنو بغيت نقول لك ما عرفتش انا شنو. مرحبا بك.
مريم كي دايره؟ امور هانيه؟ صحه لاباس؟ الامور هانيه؟ مرحبا بك اخيتي. انا باش عرفت بلا حسيت بلا رانا كنا ديجا كنعرف نورمالمون. سلمى جيفيكا راه شحال من واحد يمكن كنعرفو كيطلع وحيت اصلا الناس ديال انستغرام وديك الشيء، يعني ما كنعقلش على لي فوتو ديالهم ولي نيك نيم ديالهم، حتى تندخل لا ديسكوسيون عاد كنتفكر، فهمتيوني؟ يعني ما يبقاش فيه شي واحد الحال. وي خويا حميد شنو هذا الموضوع؟ فكريم اللي صيفط لي بغيتي تطلع، شكون انت اخويا؟ عرف براسك، ما يمكنش تطلع هكا، خصك انت تعرف براسك. خصني تنعرف شنو هو الموضوع وشنو هذا، ما يمكنش نطلع لواحد هكا، حيت ما خصنيش نضيعوا الوقت. انا نوريكم واحد الفيديو اخر سيكون الواحد عارف شنو. حنا ما بغيتش نطلعوه حيت نطلعوه حيت عارفين راسنا علاش غنطلعوا. سي با اكسيسيبل ا تو الموند. نجيب لكم شي حاجه زويونه. نطلب لكم على شي فيديو غتشوفوه. فوالا سوبر. دابا هكا عندي بزاف، فهمتيني، بزاف ديال الناس. هذا مع هادي عاد نسيت نطلع عمرها. هادي صوبنا نشوف افون. سيدي شي لايف فوتو، دير لايف فوتو فيديو. فوالا فيديو، هما لي فيديو. هادي صوبنا لها حتى هي. وي ميرسي ام سلمان، صافا كلشي لاباس، ميرسي بوكو. Oui, c'est une fille qui habite à Londres, bien sûr, avec sa maman, Jade. زارت هي الظرافة وصوبت لها داكشي زويون وعجبها. مالكم مع ندى حسيد؟ مال ندى حسيد مسكينة، حتى هي صوباتهم ظريفة الله يعمرها دار. بعيدة عندها عندي داكشي ديالها في البيسي. حشومة انت عزيز الله يهديك اصاحبي. لا رانا بعد اخرى غنبلوكيك. تخسر الهضره في خلق الله. هذا خلق الله اصاحبي. اروني ماذا خلقتم من دونه. خلق الله مسكينه هذيك السي عزيز، خلق الله هكاك. واش تتناقش الخلق د الله تعالى؟ الله يهديك. ما تبقاش واحد بقى كيخربق. ولا تبخسوا الناس اشياءهم،
ما عمرك ما تطيح بشي واحد، ما عمرك ما تطيح بشي واحد. اللي بغيتي سيدي ربي ما يطيحش بك. راه بقيتي كطيح هكا تقول هذه مال فما هكا، هذا مال هذا، راه يجي شي وقت طيح حتى انت طيح، ماشي شي واحد يطيح بك. كون اوريجينال. الله تعالى لا ينظر الى صوركم ولا الى اموالكم، بل ينظر الى قلوبكم. الله تعالى كينظر للقلوب. الصحابه كاين اللي فيهم كان كحل، كان ما فيه ما يتشاف كاع، ولكن القلب النور ديال الله تعالى اللي فيه عاطيه ديك النورانيه. يعني ما ديك الشيء في القلب، في الاعمال وفي القلب. اما الجسم، الجسد سفينه الروح. ما عمرك ما تفكر هكا اخي عزيز، ما تفكرش هكا اخويا، الله يسهل عليك، الله يسهل عليك. كيغلط الواحد ماشي مشكل اخويا، مرحبا بك. ايوا لا اله الا الله، الواحد كيغلط ماشي مشكل، حتى هو صافي راه هو اعتذر ماشي مشكل، مرحبا به. مع ان ما نقولوا له مني غلط الواحد بعد الوقت كيغلط ماشي مشكل. وعليكم السلام يوسف، كي داير؟ مرحبا بك اخي عز. الوافي ما كيحافي. حتى حنا كنغلطوا، كلشي كيغلط، كلشي كيغلط. ما خصش الواحد يشوف واحد غلطتي ولا هادي صافي يبراكي عليك يبقى حتى لا لا، الواحد خصو يكون عاوتاني حليلو صافي، قال كلمه صافي نساو ماشي مشكل، هذا ما وقع والو. ديزولي على الناس اللي كيصيفطوا لي دي دوموند، جو كوني با، خصني نعرف الموضوع بيان سور، بحال هاد نطلع فهمتيني، نعرف الموضوع. ما انا ما كنت جو في با سا باش نطلعوا ونبقاو نهضروا ونخربقوا بحال العيالات. حنا ماشي عيالات نبقاو هكا نهضروا اون بابوطو. يعني كان شي حاجه مفيده نهضروا فيها، اللي كان شي حاجه وي، يعني عندي واحد نص ساعه ولا ساعه اللي ما كان كنطلع في النهار، يعني نهضروا على شي حاجه مفيده، اللي كان شي حاجه نفيدوها، شي حاجه اللي ترقينا تزيد نستافدوا منها مزيانه. ميرسي بوكو ام سلمان. Oui, mon papa, il dort maintenant parce qu'il voyage demain, Inch'Allah. Il va voyager, Inch'Allah, à Bosneka demain. Demain, si tu veux, il va être en live avec moi à Bosneka. Il va voyager peut-être avant moi ou avec moi, je ne sais pas exactement. Mais demain, on va être en live, moi et lui, à Bosneka. Il va manger un peu de poisson, il va nager. J'espère, il va vouloir faire un peu de pédalo. Ça va lui faire du bien. C'est super. Merci beaucoup, c'est très très gentil. وي خيتي هبه كتصيفطي لي كنصيفط لك اللايف، بغيتي تطلعي انا كنعرفك ديجا نطلعك، ولكن كنصيفط لك ما كاين. وي خويا خصني نحسن شعري فري، دابا ما غنمشي للبحر، غنمشي للبحر قلت نرتاح شي شويه فهمتيني، هذيك التحسان بزاف وديك التحداق بزاف، قلت صافي نرتاحوا شي شويه، نرتاحوا ما فيها باس، نمشيو للبحر نمشيو ولا فهمتي شنو بغيت نقول لك، يعني شويه لا ناتور شويه، حيت ديك التحسان بزاف سي با تري ماشي روحاني بزاف. الراجل كيمشي على الراس على كل يومين هو عند الكوافير، بحال واحد الدري خدام شنو سميتو كنعرفهم شي واحدين على الراس يومين خصو الكوافير، يومين في الكوافير، داكشي بحال العيالات رجعنا ماشي بزاف عاوتاني داكشي، لي ماسك في الكوافير، وهي الواحد نوبه في 5 ايام سيمانه، ما شاك 2 جور فخ ما تنبتشي شويه الحياه نمشي نطراسيها نصوب هادي ندير كوماج ندير وصافي، عندي ما يدار اخي، ما يمكنش نبقى ديما في الكوافير. Oui, Mansoura. Salam, s'il vous plaît, vous pouvez nous expliquer votre travail car je porte un ODF et je ne vois pas le résultat. Il y a une solution. Ok, si vous voulez, vous montez en live et je vous explique, ça sera plus facile. Si vous voulez, vous me dites oui, je vous envoie une invitation. Oui, merci bien sûr. Je pourrais bien partager avec vous
ma petite expérience. Merci خويا يوسف الله ينورك الله يسهل عليك ظرافة. اختي انا دابا كنصوب بزاف ديال التقنيات على حسب كل واحد والاوريجينال ديالو. يعني كاين البرونشيمون، كاين اللي كنصوب له لي فاسيت، كاين اللي كنصوب له لي سناب سمايل، كل واحد وشنو لا موتيفاسيون ديالو. Oui, bien sûr, Salma. Le naturel, comme on dit, le naturel revient au galop. L'essentiel, il faut être propre, bien sûr. Il faut être toujours propre, intérieurement et extérieurement. L'essentiel, c'est la propre et la plus grande nécessité, c'est la propreté interne. C'est la propreté de la vision, c'est la propreté de l'intention aussi. C'est comment on dit, c'est العلاقة اللي عندك مع la liaison et la vertu, bien sûr. C'est la plus importante chose qu'une personne peut avoir. اختي لي فاسيت على حسب المده اللي كتبقى فيها لي فاسيت، على حسب الواحد كي كيتهلا في سنيناتو. كاين اللي كيحك سنيناتو مزيان قبل ما ينعس، كثر قبل النعاس، كثر قبل النعاس. حيت دابا الواحد فاش كينعس شنو كيوقع؟ هو كلا وجا ينعس. دابا اللي كان في النهار راه هو عايش في واخا ياكل وما يحكش سنانو سي با صابل. اما اللي كليتي ومشيتي نعستي بحال ديك لي زاليمون كتشد عليهم الريدو، بحال خديتي شي طاسه د الماكله حطيتي فيها الماكله وشديتي عليها، داكشي كيغمل. فهمتيني؟ يعني ليغ سي بلو يا بلو دو كورون دير، il n'y a plus de courant d'eau ni de courant d'air. Donc, on favorise, qu'est-ce qu'on va favoriser? On favorise toutes les, on favorise les bactéries, bien sûr. La multiplication des bactéries, on favorise plein de choses. يعني الكالكير تنعطوه les éléments ديالو pour qu'ils se reproduisent. يعني بزاف د المسائل. مناش الصفرين خصني نشوف ديريكتومون باش نعرف باش الصفرين اكزاكتومون. وي on est à fesses سليمة bien sûr, on est deux fesses bien sûr. Pour le moment on est à deux fesses pour le moment. واش انت اختي سناك صفرين اوريجينال ولا ماشي اوريجينال ولا ليميتاسيون؟ يعني في الاول فاش كنتي كي كنتي كي وليتي ولا كي وليتي كي كنتي؟ Oui, Salman. Ton numéro, s'il vous plaît. Oui, bien sûr. Je vous passe mon numéro. Je suis, comme c'est professionnel, je n'ai aucune. Voilà, c'est mon numéro WhatsApp et c'est mon numéro professionnel, bien sûr. Je n'ai pas de numéro personnel. J'ai qu'un numéro professionnel. Donc, c'est le numéro où je suis joignable. Pas tout le temps, bien sûr. دونك دابا ندير لكم شي حاجه وحده اخرى. نتوما vous allez être vous allez voir les événements. Je suis pas totalement, je sais pas totalement comment fonctionnent les lives, bien sûr, mais je m'améliore. De jour en jour, je m'améliore. ما كنعرفش بزاف كيفاش كيفونكسيون هاد لي لايف هادي. شوف هادي فداء مي بشويه بشويه كنزيد نتعلم. ميرسي سيرين. الحمد لله صافا بيان. ميرسي خديجه. السلام عليكم سلمى. فاطمه الزهراء. اللي كيتهلا في سنانو كيبقى فاطمه الزهراء كتبقى له حاجته. فهمتيني؟
اللي كتهلا في سنانو تبقى لك صامع، فهمتيني؟ كيتهلا في سنيناتو ونقيقي وكيتهلا في سنيناتو، حاجه كتبقى له. Elle est très très gentille. Elle est très très gentille, la pauvre. Oui, elle est émue, elle est émue musulmane. Elle est très très gentille. عرفت هاد لي فيديو كيبنين كيجبدوهم من لهنا، عندي المئات نورمالمون، جي بوكو دو كا. دابا نوريكم، بحال دابا ها افون، ها افون، ها افون. خصني نبقى ناخد حتى لي فوتو. وي اختي اللي في كازا، مرحبا بك اختي هبه. انا في كازا بغيت ندير لي فاسيت بشحال فوق ولتحت وشحال مده كيبقاو، على حسب اختي لو بروبليم اللي عندك في سنانك، على حسب لو بروبليم اللي عندك في سنانك. واش بغيتي لي فاسيت كومبوزيت ولا سيراميك؟ ندير لكم، شتيوها كي كانت، انا نوريكم كي ولات. هاكي ولات. هاد الكاميرا شي شويه كتعوج المسائل. ديزولي بور لي جون، راه ما يمكنليش نطلع اي واحد. دابا لي جون انا ما يمكنليش نطلع اي واحد. جو ريسبكت برومييرمون، خصني نكون عارف لا بيرسون. جو ريسبكت بيان سور لي جون كي سون لا. ما يمكنليش حنا كنهضروا في واحد لو نيفو يطلع شي واحد مازال صغير، ما جاتش. خصو يمشي شي لايفات وداخرين ديال الناس وداخرين اللي قدو. واخا حنا يمكننا زعما، حنا ماشي يمكننا زعما نفسروا له ونقريوه، مي اون با سي با نوتر رول. شاكان سون رول. Ce que Salima, elle dit, ce que je veux savoir, s'il vous plaît, est-ce que c'est une facette entière et comment ça se passe? C'est des facettes unitaires qui se collent une dent par dent, bien sûr, c'est Salima. Oui, merci beaucoup. بغيت كومبوزيت وسناني صراحه فيهم حنا مشكل. هضرت معاك في واتساب ما جاوبتينيش. واختي في واتساب اللي كنتي صيفطتي لي لا فوتو دي تي دون داكشي، عيطي لي في واتساب ماشي هي تكتبي لي، حيت فاش كتعيطي لي بحال كيطلع لي لي نيميرو ديالك كنشوف، حيت عندي لي ميساج بزاف فهمتيني، وخدمه بزاف وديك الشيء. مرحبا بك، راه ماشي كنديرها بالعاني ما كنشوفش، كنقولها لكل شيء. راه ما عمر انا ما كندير غير اللي عييت اللي جاتني السخفه. بعد النوبات كنكون كناكل النهار كله وانا خدام، كناكل عاد كنحط الماكله. انا كنقول بسم الله النهار كله باش فطرت من 8 الصباح 5 العشيه كنحط الغداء. انا كنقول بسم الله، كنهز معلقه ديال الكسكسو باش انا كناكل، وصوت التليفون كيصوني كنهز كنواجد. يعني هذه هي الرجوله ديال السنان. عمري شفت واحد راجل في السنان بحال هكا، نقولها لكم زعما تنموت مع الناس، حيت كنحس. حيت هذيك السيده اللي غتعيط لي ولا غتصيفط لي ميساج، راه هي الا ان سوي، الا اون فولونتي. خصني نعطيها واحد لابروش فيلوزوفيك، نعطيها اون ابروش دو بونور، نعطيها ان غيف، نفرحها. جو لوي دون، جو لا موتيف. مي بارفوا جو بو با تو فير، بيان سور جو بو با تو فير. لا حنا ما عندناش عياد، عندنا لابوغاتوار. وي خاي غالي، سافا تو فا بيان؟ كي داير الامور هانيه؟ باراغبي نورمالمون راه هو نورمالمون il va prendre la route à بوزنيقه à 5h du matin نورمالمون. راه كان معايا في اللايف البارح، تطلع معنا اخي غالي. مرحبا بك. وي البلونشيمون دي دون كنصوبو كلشي بيان سور. كيفاش تواصلي معايا؟ صيفطي لي لا فوتو ديال سنانك في واتساب، وعيطي لي في واتساب في النهار
وصبري شي شويه هذا عيط طايرين نص ساعه بنص ساعه تتحصليني تحصليني اون توك. ميرسي خويا غالي، ميرسي بوك، اونبراس تا مامان، اونبراس تو الموند. مغدي رانا داير مع تا سور ان شاء الله، مرحبا بها. جو بونس ماردي، مرحبا بها بيان سور. Donc, d'accord, je vais partager avec vous. J'ai beaucoup de choses à partager, sauf que je ne sais pas très bien manipuler les options. Ils sont tellement truqués que... C'est super. Il y a beaucoup de vidéos, beaucoup. 2000 vidéos, la 3000. Et voilà, non, on est sur Fès. Oui, Jamali, je connais bien sûr. مرحبا اختي سناء، مرحبا بك اختي. ديزولي ما واجبتش على بغيتي واتساب. انا بغيتي واتساب، انا صيفط لك الواتساب. واش صيفطتي لي في الواتساب ولا بغيتي الواتساب؟ داكور. Merci beaucoup. J'ai pas lu ton message. Attends, je vais lire ton message. Salima Msoudi dit, franchement, vous faites du bon travail. Je suis en France, mais je vous ai recommandé au Maroc. Mais le problème, ça reste la distance en ce moment avec la pandémie. Oui, exactement, Khti Salima. C'est normal, il y a la pandémie. Mais Inch'Allah, ça va passer. Ça va passer. Et ça va se retourner en bien. Ça va être du bien, que du bien pour l'humanité. Déjà maintenant, il y a la nature qui s'est reposée, la terre entière s'est reposée, les animaux vont mieux, ils sont mieux épanouis. Donc c'est super. Alhamdulillah. Alhamdulillah على اللي عطانا الله تعالى راه فيه الخير. كل شيء فيه الخير. Oui, c'est très naturel. On dirait comme avant. Comme avant, si je la trouve, parce qu'il y a tellement de personnes. Parce que je peux pas. Elle est super. هذه راه درت لها النص في النص، راه عرفتي شوف النص ديالها كي كان، راه النص دابا هاد لا بارتي دغوات ولا غوش هي اللي مصوبه ولوطخ بارتي ما مصوباش. لا كاميرا elle est trop normale, elle est pas la caméra راه ما فيهاش، elle est pas en couleur. Elle est très heureuse هاد البنت. Ça l'a vraiment changé, elle est vraiment épanouie, elle est heureuse la pauvre. هاد البنيتات مسكين راه سنيناتهم كيكونوا عندهم داكشي على قد الحال، كيبغيو يصوبوا حاجه يديبانيو بها بحال يتزوجوا على ما يسهل الله، عاد يطرطقوا شي هوليود سمايل فري مسكين. لا اله الا الله. انا ندوز لك مون واتساب. داكور. راه مون واتساب et mes numéros sont au profil Instagram. C'est très facile de trouver. Je suis très joignable. Sauf qu'il faut un peu de temps et de patience pour m'avoir. Il faut que vous vous appelez au bon temps et que vous résistez. Vous résistez. Même si je suis pas joignable, il faut résister. Il faut pas perdre la pédale, comme on dit.
Anna, je t'ai envoyé mon WhatsApp. Mais à part ça, je monte souvent en live. En live, une heure, j'ai décidé de chaque 2 jours ou 3 jours, ça dépend bien sûr de l'organisation. Tant qu'on est en live, c'est plus facile de m'avoir. On parle à tête reposée, bien sûr, et j'explique les choses. S'il y a une question très pertinente, c'est plus facile de la partager en live. Oui, on est à Fès. Pour le moment, au Maroc, à Fès. Merci, Salima, c'est gentil de ta part. هذه بنيتها غزاله حتى هي ظريفه وديك الشيء. انا نوريكم عاوتاني شي مسائل اخرين. ها هي كي رجعات شوفوها كي رجعات ها هي دابا غزاله راه اللي بغيتو تشوفوا هاد لي فيديو دخلوا عندي اليوتيوب الماشين يوتيوب سي سوريغ دو شارم راه فيهم هاد لي فيديو كاين كلشي تجبروا كلشي في سوريغ دو شارم ما كيخدملكش اختي انا نصيفط لك وي خيتي مرحبا بك بلجيكا غزاله حتى هي والناس ديالها غزالين ميرسي سي تري جونتي Merci beaucoup, Kenza. Vous êtes une demoiselle, une dame très très gentille. Oui, bien sûr, on est un peu loin, peut-être que vous êtes un peu loin, mais il faut savoir que pour refaire vos dents, par exemple, il faut améliorer cette philosophie. Par exemple, on peut voyager à l'autre bout de la planète pour voir une plage ou pour partir en boîte de nuit ou là pour voir un peuple, là, une civilisation. Mais pour nos dents, on trouve que c'est difficile de voyager, de traverser toute une ville ou là de partir d'une ville à une autre ou d'un pays à un autre pour refaire nos dents. Je trouve que c'est vraiment très très mal négocié comme philosophie. Oui, Khetiana, ça fait bien sûr. Merci Selma, merci beaucoup. La passionnée, oui, marhaba bik. Pour avoir un rendez-vous, vous m'appelez directement sur WhatsApp. Vous m'envoyez la photo de vos dents, c'est plus facile, et vous m'appelez sur WhatsApp. Merci Selma, c'est gentil Kheti. Wacha Jamali, vous devez vous installer à Casablanca. Il y a beaucoup de gens ici. Bravo, dire location au moins le week-end. Nassima, c'est très très gentil, Khiti. Normalement, parce que je reconnais pas les profils, mais je pense que vous êtes une cliente, là, une amie. Donc, automatiquement, je partage avec vous. Peut-être un coup de Bosneka. Casablanca, c'est un peu dur pour moi. J'ai une âme d'artiste. Oui, je sais très très bien que à Casablanca beaucoup plus, que je vais avoir beaucoup plus de billets, mais moins d'inspiration. Vous voyez ce que je veux dire? Casablanca, les alentours de Casablanca m'intéressent plus. C'est par exemple la Bosneka,
خرجوا على المحمديه les alentours. J'aime bien les petites villes côtières aussi يكونوا قراب من كازابلانكا قراب من هذه قراب من هذه. Les gens qui sont motivés, bien sûr, ils vont se déplacer, c'est un plaisir. Merci beaucoup. Oui, كنصوبوا كل شيء bien sûr. راه ما كنطلع كنلونسي اللايف فاش كتصيفطوا لي شي ناس كنلونسي لهم اللايف مي ما كيبغيش يطلع لهم جو كومبرون با شحال من واحد هذا انا شوفي جمالي كوم تو فريمون تو فو بغيتي تطلعي راه صيفط لك عاوتاني دابا Je serai à Bosneka demain, bien sûr. Mais pour m'installer à Bosneka, c'est vraiment prochainement. Je pense que m'installer très très prochainement. Bosneka, c'est agréable, il n'y a pas d'embouteillage, c'est à côté de Casa, à côté de Rabat. Ça va épanouir mon âme d'artiste et ça va rejoindre les deux bouts. Vous voyez ce que je veux dire? Mais pour être à Casa, vraiment, c'est un enfer pour moi. Avec toute la pollution, avec toute... Le blanchiment على حسب la qualité وعلى حسب les dents ديالك bien sûr. أنا نشوف كوما نطلعك هكا شفت بهذه الطريقة. Oui, Salima, مرحبا بك comme ami, comme cliente. Tu parais très agréable, مرحبا بك bien sûr. صيفط لك جمالي صيفط لك je sais pas quand صيفط je sais pas exactement oui Salima vous êtes Tina vous êtes de Casablanca vous êtes sur Casablanca dans Casablanca comment vous vivez la chose j'aimerais bien savoir comment vous pouvez vivre à Casablanca surtout au centre comment vous pouvez vous vous sentez pas poussé par les événements ou là comme une machine qui c'est très très dur. Alors, je pars que les week-ends parfois à Casablanca. Pour me déplacer en voiture là, il faut vraiment... C'est un grand problème. C'est impossible de vivre dans cette ville. أنا دابا صيفطتي لي ياك. أنا ندير لونسي ان ديريكت افيك جمالي. ياك صيفطتي لي يا جمالي. Ah, vous vivez sur Paris, c'est encore plus pire. C'est votre soeur qui vit à Casablanca, à Paris. Ouais, ça va être vraiment... Est-ce que vraiment Paris, c'est plus que Casa normalement. Kenza, elle dit, vous avez raison, les bras العسل يصبر القراص النحل. ضحكتيني كنزا. أنا زعما on peut aller aux extrêmes pour être belle et rester belle. C'est super. Si vous vous installez à Bosneka, c'est sûr que je viendrai vous voir et suis à Rabat. Ah, مرحبا بك. Donc c'est super. Donc on va partager la tâche. Je vais être juste à Bosneka, comme ça vous allez venir faire des snap smile, des facettes composites. En même temps, vous baignez et vous bronzez à la plage avec une belle plage. Ah oui, quand vous allez voir votre soeur, vous êtes angoissé. Oui, exactement. La vie est tellement courte qu'on ne peut pas prendre des décisions comme ça. Et surtout la décision de vivre dans une grande ville et d'investir dans une grande ville, il y a un prix à payer, ça c'est sûr. Ça marche pas. Voilà, je ne sais pas pourquoi le live ne marche pas. Je lui envoie une invitation et ça ne marche pas. Il s'est fait une invitation à part Jamali. Parce que la pauvre, elle veut monter, m'expliquer des choses. Parce qu'il y a, mais automatiquement, quand je j'aimerais bien savoir si c'est bloqué pour tout le monde ou là que pour Jamali.
اللي بغى شي واحد يصيفط لي اون انفيتاسيون ولا نصيفطها له. وي حفصه، وي عندك شي سؤال سولتي ديجا قبيله؟ يمكن ما جبرتش السؤال ديالك ديريكتومون، قلتي جاوبني. مي فين هو السؤال؟ نجاوبك ولا ما جبرتش السؤال اللي سولتي؟ قلتي ديريكتومون جاوبني، نجاوبك على اش من سؤال. يمكن اختي انت ما كيخدملكش اللايف يمكن ما كيخدملكش، حيت انا عرفتي شحال من صيفط لك والله زعما ما حتى هاد البنت يمكن ما كيخدملهاش، ما عارف علاش. وي سقسيتي علاش؟ سقسيتي اختي علاش؟ طلعي وسقسي اللي بغيتي تسقسي على شي حاجه مرحبا بك. Donc, ok, il m'a dit ta question, on va pour aujourd'hui, ça va être suffisant pour aujourd'hui, bien sûr. Donc, on laisse pour demain, Inch'Allah. On va se voir, on va être en live, Inch'Allah, à Bozleka. Donc, je vous souhaite une bonne nuit. N'assou bikhair, Allah yamsikoum ala khair. Bonne nuit, coucou. Allez, ciao, ciao, bye bye.